ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيىمىزنى باشلايمىز. 6-ئايدا ھازىر قىشنىڭ سوغۇقىدەك سوغۇق بولاۋاتىدۇ. نېمە بولدى بۇ تەبىئەتتىكى ئۆزگىرىشنى ئادەم مۆلچەرلىگىلى بولمىدى. ئەمدى ئاخىرقى لېكسىيىمىزنى باشلايمىز. دالاي لاما ياپونىيەدە ياۋروپا ئىتتىپاقىنى دوراپ ياكى ياۋروپا ئىتتىپاقى شەكلىدە تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشىمىز كېرەك دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 14-كۈنى دۇبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىنقى كۈنلەردە دالاي لاما ياپونىيەنىڭ ئوساكا شەھىرىدە مۇنداق كۆرسەتتى: تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ بىردىنبىر چارىسى ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش، ئۆزئارا پايدا يەتكۈزۈش، جۇڭگو بىلەن ھەمكارلىق، ئىتتىپاقداشلىق مۇناسىۋىتىنى ئورنىتىپ، تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشتۇر. چۈنكى مەن، دەيدۇ دالاي لاما، ياۋروپا ئىتتىپاقى دەيدىغان بۇ سىياسىي ئۇقۇمغا ئاپىرىن ئېيتىمەن. خۇددى ياۋروپا ئىتتىپاقىغا ئوخشاش بەزى ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەرمۇ ياۋروپا ئىتتىپاقىغا كىرەلىگەنگە ئوخشاش. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 5-ئاينىڭ 14-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم دالاي لامانىڭ تىبەت مەسىلىسىنى ياۋروپا ئىتتىپاقىغا ئوخشاش ھەل قىلىش چارىسىنى ئوتتۇرىغا قويغانلىقى پاكىتقا سەل قارىغانلىقتۇر. بۇ پەقەت بىر خىل ئارزۇدۇر. تارىخ تولۇق كۆرسەتتىكى، تىبەت ئەزەلدىن تارتىپ جۇڭگو زېمىنىنىڭ بىر قىسمى. ئەزەلدىن تارتىپ مۇستەقىل تىبەت دۆلىتى بولغان ئەمەس. دېمەك، بۇ ئۇنىۋېرسال مەتبۇئاتلار خىتاينىڭ مەتبۇئاتى ئوخشايدۇ-دە، شۇنداقكەن. مۇستەقىل دۆلەت قۇرغان ئەمەس، بەلكى ياۋروپا ئىتتىپاقى بولسا ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەردىن تەشكىللەنگەن ئىتتىپاقتۇر. تىبەتنىڭ مۇستەقىل دۆلىتى بار ئىدى. ئۇ دۆلىتى ئەسلىگە كەلسىلا ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەت بولۇۋېرىدۇ. سىز پەقەت رەسمىيەتنى ئادا قىلىشقا مەجبۇر بولىسىز، جۇڭگو ئەپەندى. بۇنىڭدىن باشقا ئېغىرچىلىق ۋە يېنىكچىلىك يوق. ئىتتىپاقتۇر. ئىككىسىنى بىر تاياقتا ھەيدىگىلى بولمايدۇ. مەسىلەن، تىبەتنىڭ دۆلەت قۇرمىغانلىقى بىلەن ياۋروپانىڭ دۆلەتلەرنى دۆلەت قۇرغانلىقىنى ئىككىسىنى بىر تاياقتا ھەيدىگىلى بولمايدۇ. بۇ ئۇنىۋېرسال مەتبۇئاتلار پۈتۈنلەي جۇڭگو مەتبۇئاتلىرى بولسا كېرەك. شۇنداق تەنقىد قىلىۋاتىدۇ ياكى شۇنداق پىكىر قىلىۋاتىدۇ. دالاي لامانىڭ ئىزچىل ھالدا جۇڭگونى پارچىلاش غەرىزىدە ئۆزگىرىش بولمىدى. ئىزچىل ئوتتۇرا يول سىياسىتىنى ئوتتۇرىغا قويۇپ كەلدى. ئۇنىڭ پەرەزلىرىگە ئاساسلانغاندا، تىبەت ۋە سىچۈەن، يۈننەن، گەنسۇ، چىڭخەيدە تىبەتلىكلەر ئولتۇراقلاشقان رايونلار، ھەتتا شىنجاڭنىڭ، ھەتتا شىنجاڭنىڭ بىر قىسىم جايلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالغان ھالدا، مەمۇرىيەتنى بىرلىككە كەلتۈرۈپ، تېررىتورىيە كۆلىمى 2 مىليون 500 مىڭ كۋادرات كىلومېتىرلىق زېمىندا دۆلەت قۇرماقچى بولدى. بۇ زېمىن نۆۋەتتىكى جۇڭگو تېررىتورىيەسىنىڭ تۆتتىن بىر قىسمى توغرا كېلىدۇ. مېنىڭ دېگىنىم، شىنجاڭنىمۇ ئۆز ئىچىگە ئالغان ھالدا دېگىنىم، ئارىلىقتا بىر پارچە ماقالە كەلدى. شۇنىڭدا دالاي لامانىڭ بۈيۈك تىبەت سىياسىتىنىڭ تەشەببۇسى ياكى بۈيۈك تىبەت تەشەببۇسىنىڭ ئىچكى مەزمۇنىغا نەزەر سالساق، يۇقىرىقى سىچۈەن، گەنسۇلاردىن باشقا شىنجاڭنىڭ مەلۇم جايلىرىنىمۇ ئۆزىگە ئالىدىغانلىقىنى كۆرسەتكەن. بىز بۇ توغرىدا توختالمىغان ئىدۇق، بۇ يەردە قىسقىچە قىستۇرۇپ ئۆتتۈم. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: دالاي لامانىڭ ئوتتۇرا يول سىياسىتىنىڭ يادروسى ئالىي ئاپتونومىيەدۇر. ئالىي ئاپتونومىيە قارىماق جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئىگىلىك ھوقۇق دائىرىسىدە بولسىمۇ، ئانا تىل، مەدەنىيەت، دىن، مائارىپ، تەبىئىي مۇھىتنى ئاسراش جەھەتلەردە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش ھەقىقىي ھوقۇقى دېگەنلىكتۇر. لېكىن ئالىي ئاپتونومىيەنىڭ مەزمۇن مەنالىرى يەنىلا جۇڭگونىڭ بىرلىكىنى بۇزۇش، دۆلەت تۈزۈمى ۋە ئىگىلىك ھوقۇقنى بۇزۇش مەزمۇنلىرىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئالىي ئاپتونومىيەنىڭ ئەمەلىيىتى بولسا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تىزگىنلىشىنى قوبۇل قىلمايدىغان دۆلەت ئىچى دۆلەت قۇرۇش، يەنى شەكلى ئۆزگەرگەن مۇستەقىللىقتۇر. دالاي گۇرۇھىنىڭ سىياسىي تەشەببۇسى ئوتتۇرا يول سىياسىتىدىن پايدىلىنىپ، تىبەتنىڭ مۇستەقىللىقىنى ئىشقا ئاشۇرۇشتۇر. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: بۈيۈك تىبەت ئېنىقلىمىسىنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى چىڭخەي تىبەت ئېگىزلىكىنىڭ بىر نەچچە مىڭ يىللاردىن بېرى ھەر قايسى مىللەتلەر ئارىلاش ئولتۇراقلاشقان رايون ئىكەنلىكىدىن ئىبارەت پاكىتقا سەل قارىغانلىقتۇر. بۇ، دېمەك، جۇڭگولۇقنىڭ تەشەببۇسى بولسا كېرەك، كۆز قارىشى بولسا كېرەك. ھەر قايسى مىللەتلەرنىڭ ئورتاق تەرەققىي قىلدۇرغان چىڭخەي تىبەت ئېگىزلىكىنىڭ تارىخىنى يەككە بىر مىللەتنىڭ تارىخى دەپ بۇرمىلاش جۇڭگودا ھەرقايسى مىللەتلەر ئوتتۇرىسىدا ئىختىلاپ، زىددىيەت پەيدا قىلىش، باشقا مىللەتلەرنى چەتكە قاقىدىغان ساپ، نوقۇل بۈيۈك تىبەت رايونى قۇرۇش چېكىدىن ئاشقان تىپىك رادىكال مىللەتچىلىكتۇر. دېمەك، ئاتالمىش ئۇنىۋېرسال مەتبۇئاتلار ھازىر دالاي لامانى مانا مۇشۇنداق تەنقىد قىلىۋاتىدۇ. ۋە ئىرقچىلىقنىڭ ئىپادىسىدۇر. ئەمدى دالاي لاما رادىكال مىللەتچىلىك بىلەن ئەيىبلەندى. رادىكال مىللەتچىلىك دېگەن نېمە، جۇڭگولۇق ئەپەندىلەر؟ ئەگەر خىتاي مىللەتچىلىرىنىڭ ئۇيغۇر ۋە تىبەتلەرگە قاراتقان ھۆكۈمرانلىق سىياسىتىنى تىبەت ۋە ئۇيغۇرلار رەت قىلىدىغان بولسا، بۇ رەت قىلىش خىتاي مىللەتچىلىرىنىڭ نەزىرىدە رادىكال مىللەتچىلىك بولۇپ ھېسابلىنىدىغان بولسا، خىتايلارنىڭ تىبەتلەرگە ۋە ئۇيغۇرلارغا ھۆكۈمرانلىق قىلىشىنى قانداق مىللەتچىلىك دەپ چۈشەندۈرۈش كېرەك؟ ئىككىنچى، بۇ قېتىم دالاي لاما قويغان تىبەت مەسىلىسى ياۋروپا ئىتتىپاقىغا ئوخشاش ھەل قىلىش چارىسى تېخىمۇ كونكرېت بولدى. تېخىمۇ ئوبيېكتىپ بولدى ۋە تېخىمۇ ئاكتىپ تەشەببۇس بولدى. شەخسەن مەن قوللايمەن. ياۋروپا ئىتتىپاقىغا قايسى مىللەتلەرنىڭ، يەنى قايسى مىللەتلەرگە ھۆكۈمرانلىق قىلىشى مەۋجۇت ئەمەس. ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىچكى قىسمىدا قايسى بىر مىللەتنىڭ يەنە بىر قايسى بىر مىللەت ھۆكۈمرانلىق قىلىشى مەۋجۇت ئەمەس. ھەممە مىللەت تېگى-تەكتىدىن ئېيتقاندا ئادەم دەيدىغان پەلسەپىي تەلىماتنى ئاساس قىلغان ياۋروپا ئىتتىپاقىدۇر. خىتاي مىللىتى ئۆز ھۆكۈمرانلىقى ئاستىدىكى مىللەتلەرگە ياۋروپا ئىتتىپاقىغا ئوخشاش مۇئامىلە قىلىشنى ئۆگەنگەنمۇ؟ بۈگۈن دالاي لاما خىتاي مىللىتىنىڭ ياۋروپا ئىتتىپاقىدا ئۆگىنىشىنى تەشەببۇس قىلىۋاتىدۇ. قوللايمىز. دالاي لاما تىبەت سىياسىتى ئەمەلىي بولدى، ئوچۇق بولدى، ئېنىق بولدى. بۇرۇنقىدەك ئاپتونومىيە دەيدىغان مۈجمەل سىياسەتتىن ۋاز كېچىپ، بۈگۈن دالاي لامانىڭ تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش بويىچە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن ئۆگىنىشىنى تەشەببۇس قىلىشىنى، ئەلۋەتتە، سىزمۇ قوللايسىز، بىزمۇ قوللايمىز. چۈنكى ياۋروپا ئىتتىپاقى دېگەن بۇ سۆز نېمە دېگەن گەپ؟ مۇستەقىل دۆلەتلەرنىڭ بىرلەشمىسى. مۇستەقىل دۆلەتلەرنىڭ ئىتتىپاقى دېگەنلىكتۇر. شۇڭا جۇڭگودا ھازىر تالاش-تارتىش بولۇۋاتقان رايونلار، شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان مەسىلىسى، شۇنداقلا تىبەت مەسىلىسى، ئەمدى يېڭىدىن ئوتتۇرىغا چىقىۋاتقان مۇستەقىللىق تەلەپ قىلىۋاتقان شياڭگاڭ مەسىلىسى، باشتا كۆرۈپ ئۆتتۇق تەيۋەن مەسىلىسى، ھازىر ئىسمىنى كۆتۈرۈپ چىقالمايۋاتقان مانجۇرىيە مەسىلىسى، جەنۇبىي موڭغۇلىيە مەسىلىسى، مۇرەككەپ مەسىلىلەر كۆپ. ئېيتىپ قويايكى، جۇڭگولۇق ئەپەندىلەر، مەن يۇقىرىدا ئۈچ ياكى تۆت سىياسىي مۆجىزە، بۈيۈك مۆجىزەنىڭ دۇنيانى ئارىلاپ يۈرۈۋاتقانلىقىنى قەيت قىلدىم. بۇلارنىڭ ھەممىسى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى دەۋرىدىكى ئاسىيا تىنچ ئوكيان ئۇرۇشىغا ۋە شۇ تارىخقا مۇناسىۋەتلىك دىپلوماتىك پائالىيەتلەردۇر. مەن ئويلايمەنكى، ئۆتكەندە لېكسىيەمدە دېدىم، ياۋروپادا يالتا سىستېمىسى يىمىرىلدى، يالتا شەرتنامىسى ئاغدۇرۇلدى. پۈتۈن ياۋروپا مىللەتلىرى روسىيەنىڭ، شەرقىي ياۋروپا مىللەتلىرى روسىيەنىڭ تۆمۈر تاپىنىدىن ئازاد بولدى. ھەتتا مۇستەقىللىقىدىن ئايرىلىپ قالغان بالتىق بويىدىكى ئۈچ دۆلەت، ئازانىيە قاتارلىق دۆلەتلەر ئۆزىنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈردى. روسىيە پارچىلاندى، ئىككى بېرلىن بىرلەشتى. دېمەك، ئۇرۇش دەۋرىدىكى يالتا سىستېمىسى ياۋروپادا بىتچىت بولدى. بىز بۇ سۆزنى كۈندە دېگۈدەك تەكرارلايمىز. رەنجىمەڭ، ۋەتەندىشىم، ئاڭلاپ قويۇڭ جۇمۇ. بۇ تەكرارلايدىغان سۆزلەر، چۈنكى ماۋزېدۇڭ داھىي ئۇلۇغ بىر گەپنى قىلغان ئىدى. كۈندە سۆزلەش، ئايدا سۆزلەش، يىلدا سۆزلەش. مەقسەت، ۋاسىتە ئىككىسى. بىر قارىساڭ بىر نەرسە. يەنە بىر قارىساڭ ۋاسىتە باشقا، مەقسەت باشقا. تارىخ ياكى پەلسەپە ھاياتلىق ۋە رېئاللىق شۇنداق بەلگىلىگەن. بۈگۈنكى مەقسەت بىر. ئۇيغۇر ئۈچۈن ئېيتقاندا مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش. تىبەت ئۈچۈن ئېيتقاندا، باشتا ئېيتقاندا ياۋروپا ئىتتىپاقى شەكلىدە تىبەت مەسىلىسىنى ھەل قىلىش. مۇشۇنداق ئىشلار. ۋاسىتە نېمە؟ ۋاسىتە ھازىر تىبەت ۋە ئۇيغۇر باشقىلارنىڭ بىردىنبىر ۋاسىتىسى خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىدۇر. يۇقىرىدا بىز باشتا كۆرۈپ ئۆتتۇق، ھازىر ياۋروپا ئاياغلاشتى، ياۋروپادىكى ئىش تۈگىدى دەيلى، ئەمدى ئاسىياغا كەلدىمۇ قانداق نۆۋەت؟ نۆۋەت ئاسىياغا كەلگەندەك تۇرىدۇ. چۈنكى مەن تەسەۋۋۇرۇمدىمۇ پىرېزىدېنت ئوباما، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ئوبامانىڭ خىروسىما ئارىلىنى زىيارەت قىلىشىنى تەسەۋۋۇرۇمدىمۇ تەسەۋۋۇر قىلالمايتتىم. دېمەك، بۇنىڭدىن قارىغاندا، ئوتتۇرىدىكى مەركىزىي مەسىلە ياپونىيە مەسىلىسىنى ھەل قىلىش، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا قېلىپ قالغان تارىخىي مەسىلىلەرنى ھەل قىلىش بۈگۈن دۇنيا قەدەم قويغان بىردىنبىر مەسىلە. بۈگۈنكى دۇنيا ۋەزىيىتى بەلگىلەيدىغان ئوبيېكتىپ رېئاللىقتۇر. شۇڭا بۇنى ئەمدى ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا، تېخىمۇ ئىنچىكە، تېخىمۇ تەپسىلىي تەھلىل قىلىپ، ۋەتەنداشلار بىلەن ئورتاقلىشىمىز.